السلام علیکم ہبر نہ کنے۔ لہتے بتل وانیں، ایشی غوث بخش صابر، وش گوش دارے۔ ابھی گوشتگی، ہیر کنے ثواب گوں کن، نیکی کے لیے کوئی حد مقرر نہیں ہے۔ درمان کہ زانے گڈا جوڑی ہم بکن، ہیر کنے ثواب گوں کن۔ حال احوالی بوگ، ایک دوسرے سے واقف ہونا۔ حال احوالی نبوت کہ قاصد آہت و بہ تر لوٹنت۔ ہامگا ورگ، کپچات چبا جانان۔ حقداد گندے، سہی بہ بیت، ہمے مردم ءَ ہامگا وارت۔ جیل ءَ گوزگ، حدود میں آنا۔ رمضان اے جیل ءَ نہ گوزیت۔ ہٹ جنگ، النگنا۔ نان ءِ سرا ہٹ مجاں، مگوز، گناہ انت۔ ہشت بد بوگ، بد نسل ہونا۔ کمال پت ءَ کہ نہ مرینیت، گڈ ہر کس زانت کہ ہشتی بد انت۔ ہسکی جنگ، سخت محنت کرنا۔ تئی براس دراہیں روچ ہسکی جنت و پوریات کنت۔ حق و منا بوگ، جیسی نیت ویسی مراد۔ حق منا انت، منا رپتینے تئی ہم کار نہ بوت۔ حق منا انت، منا رپتینے تئی ہم کار نہ بوت۔ حق و ناحق مہ بندگ، خامخا خفا ہونا۔ اودا زاں کہ ما حق ءِ سرا نہ اتیں، سردار ءَ مارا مان بست۔ حق خدا، خدا لگتی کہنا۔ اگہ حق خدا گوشے، محمد دین ءَ نور محمدی ریاست دیماتر انت، چار روچ مستر انت۔ اگہ حق خدا گوشے، محمد دین ءَ نور محمدی ریاست ءَ دیماتر انت کہ چار روچ مستر انت۔ حق ءِ پچ دئیگ، سزا پانا۔ یتیمانی مال ءَ وارت، نوں ہمے حقان پچ دنت۔ حق و مزد مزدانہ زورگ، حقوق غصب کرنا، ظلم و ستم کرنا، رست رسیدگیں جیگ حق و مزد کہ پت گردنیں۔ ہلارزادگ، شریف المنصب ہونا، بلی ہلارزادگے کس ہم نامی نشکنت۔ بلے ہلارزادگے کس ہم نامی نشکنت۔ ہلار کنگ، ذبح کرنا، انصافی کرنا، اگہ کس 20 دارنت و ہلاری کرت۔ منتوارم واجہ، باز باز شوی۔ السلام علیکم۔ واجہ، لہتے بتلیں چہ غوث بخش صابریاں، اشار پہ سوات، اشار پہ سوات وانی۔ بارے وش بوتیں۔ بتل مانا کارمرزی۔ اول بتل وانگ بی، پد مانا گوشگ بی پہ اردو، پد کارمرزی کجا استفادہ بی۔ 100 ءَ جتا، 300 ءَ پروشتا۔ مانا، سخت مایوس اور نڈال ہونا۔ کارمرزی، چہ کار ءَ کائے ہنچو لڈانے گوشے 100 ءَ جتا، 300 ءَ پروشتا۔ 100 مرد بڈا بوگ، کسی کے روکے نہ رکنا، کسی کے روکے نہ رکنا، کسی کے روکے نہ رکنا۔ اینکہ منت ہم قادر داد ءَ 100 مرد بڈا انت کہ بچ ءَ نہ کشنت، بچ ءَ نہ کشنت اعلان۔ اینکہ منت ہم قادر داد 100 مرد بڈا انت کہ بچ ءَ نہ کشنت اعلان۔ 100 وار گوشگ، 100 وار گوشگ، بار بار منع کرنا۔ من ترا 100 وار گوشتہ شپگردی مکن۔ 100 من ہاکے چیرا روگ، دفن اوکر رہ جانا۔ مردگا وسی بوتیں، 100 من ہاکے چیرا نہ شت۔ مردگا وسی بوتیں، 100 من ہاکے چیرا نہ شت۔ 100 لکے واجہ بوگ، لاکونکا اسامی ہونا۔ لاکونکی اسامی ہونا۔ چمے مرچی، چمے باندات، چمے مرچی پچ کنت، چمے باندات پچ کنت۔ گوشے 100 لکے واہند انت۔ پدی واناں۔ چمے مرچی، چمے باندات پچ کنت۔ گوشے 100 لکے واہند انت۔ صدقہ کنگ، صدقہ کرنا، صدقہ بات پہ خدائی ناما۔ صدقہ بوگ، صدقے کا مال ہونا۔ شپے ہاپا دارگا کس نہ روت۔ حکیم زانکہ چکانی صدقہی انت کہ بروت۔ زوات۔ حرف زوات۔ ضد و کنت کنگ، اپنی چھڑ بنا لینا، اپنی چھڑ بنا لینا۔ کارمرزی۔ وارتگیں وام ءِ لوٹگ ءَ سد و کنتی لوٹی۔ وارتگیں وام ءِ لوٹگ ءَ سد و کنتی لوٹی۔ ضد بازی کنگ، ضد کو نہ چھوڑنا۔ ضد بازی ءَ مردم ضرر گندیت۔ ضد بازی ءَ مردم ضرر گندیت۔ توا، توا دستدار۔ طبیب اگر طبیب بوتیں، وتی لاپی چو تگارا نہ بوت۔ حکمت کا فائدہ سب سے پہلے خود کو ملنا چاہیے۔ حکمت کا فائدہ سب سے پہلے خود کو ملنا چاہیے۔ وتی ڈگاری ہشک انت، بلے مارا پنت دنت۔ طبیب اگر طبیبی بوتیں، وتی لاپی چو تگار نہ بوت۔ وتی لاپی چو تگارا نہ بوت۔ فعل۔ فرض دپ بوگ۔ روزی کے حالت میں ہونا، روزی کے حالت میں ہونا۔ اے پرزی منی دپا، من دروگ نہ بنداں۔ اے پرزے منی دپا، من دروگ نہ بنداں۔ فرض نہ بوگ، کوئی فرض نہ ہونا۔ فرضے کہ تاں ما نہ رواں تو دیما نہ بئے۔ فرض و سنتاں یک کنگ، بری طرح خبر لینا۔ خیر انت گنداں تی فرض و سنتاں یک کناں۔ فرق کنگ، افاقہ آ جانا۔ عمر ءِ تپ ءَ چڈی ءَ ہنچو فرق کتا۔ عمر ءِ تپ ءَ چہ زی ءَ ہنچو فرق کتا۔ عمر ءِ تپ ءَ چہ زی ءَ انچو فرق کتا۔ فرمان کنگ، حکم دینا۔ سردار ءَ فرمان کت، مہلوک ءَ شر کرت و کار سرجم بوت۔ قید و نقطہ۔ قبر ءِ توار کنگ، بہت بوڑھا ہونا۔ مردم پیر بیت، صبح بیگاہ قبری توار انت۔ قبر ءَ پاد تچک بوگ، سب ارمان نکلنا۔ بچانی مراد ءَ بگندے کہ قبر ءَ پاد تچک بنت۔ قبول کنگ، راضی بہ رضا ہونا۔ تو بے میاری قبول کتا، گوں من چو نہ بیت۔ قیامت بوگ، قیامت آ جانا۔ مات دمانے زہگ ءَ نہ گندیت، قیامت بیت سرائی۔ قیامت دیگ، قیامت میں بدلہ پانا۔ منی حق انت مرچی نہ دے، قیامت دے۔ قیامتی زورگ، قیامت میں دینے کی نیت سے، قیامت میں دینے کی نیت سے لینا۔ وام ءَ مردم پہ قیامتی نہ وارت، پہ قیامتی نہ زوریت۔ وام ءَ مردم پہ قیامتی نہ زوریت۔ قول کنگ، زبان دینا۔ بلوچ قول کنگ ءَ رند نہ بچیت۔ بلوچ قول کنگ ءَ رند نہ ہلیت۔ قہر کنگ، ظلم کرنا، کمال کرنا۔ تو چونیں قہر کنئے کہ مردم ءِ دیم ءَ دیم عیب بندئے۔ قہرے بوگ، شریف بنجانان۔ اے بچک قہرے گوں وتی بدیں پیشکاریاں کار کپگ مشکل من پس جانان۔ پہ شاہدی دئیگ ءَ کس کار ءَ نہ کپتہ۔ منتواراں واجہ، باز باز شمئے۔